التماس دعا بر ظہور والی ہے۔ عرض و سماع، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الہی ذکر عزا قبول فرما۔ بانیان مجلس عزا دا صف ماتم وچھایا، خرچ خراجات، لنگر نیاز، شہنشاہ اپݨی پاک بارگاہ اچ منظور فرما۔ الہی جتنے عزادار ذکر پاک اچ جتنے قدم چل کے آئن، ہر ہک قدم دے بدلے اجر عظیم عطا فرما۔ الہی دنیا دے کسے کونے اچ کوئی ماتمی، کوئی عزادار بیمار ہے، صدقہ بیمار کربلا دی بیماری دا، اس بیمار دی بیماری دا واسطہ ای، جیندی بیماری دا نام ہے غیرت، جیں 5 لکھ بدمعاش دے مجمع وچ بغیر چادر دے ماں ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی ہئی۔ امام سجاد دیاں تکلیفاں دا واسطہ ای، جتنے عزادار بیمار ہن، صحت والی لمبی زندگی عطا فرما۔ الہی کربلا والیاں دا صدقہ، تمام مومنین و مومنات کوں اس سال کربلا و شام، مکہ و مدینہ دا زوار بݨا۔ خصوصاً میرے عزیز ہن، مالک انہاں کوں کربلا دے غریب دی شہادت دا واسطہ ای، چاچے ہوݨاں کوں مکمل صحت عطا فرما، سایہ اولاد دے سراں تے سلامت فرما۔ آخری دعا، بہت بڑی دعا، کوشش کرنا سارے صاحبان اچے آواز نال آمین آکھݨا۔ الہی ہادی برحق امام قائم دے ظہور اچ تعجیل فرما۔ اس قابل بݨاویں وقت دے امام دی قدم بوسی کر سکوں۔ تمام دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ ذکر سوہݨا، ذکر دے وارث سوہݨے، سوہݨے آواز نال سوہݨی صلوات۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے مل کے صلوات۔ اجازت ہے جی، ذکر پاک شروع کر ݙیوں۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ تھوڑا جیہا مائیک دا آواز کھلا ہے۔ وعلی سیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ، محرومۃ عن حق میراث ابیہا، سیدۃ نساء العالمین، سیݨ دی عظمت تے اکھاں بند کر کے صلوات۔ بی بی the عظمت تے اکھاں بند کر کے اچی آواز نال سارے صاحبان صلوات تلاوت فرماؤ۔ وعلی حسن المسموم وعلی حسین المظلوم مقتولہ الغریب بارض کربلا دکھیاں۔ ہر بندہ ہے نہیں کریندا، یقیناً نصیب آلا بندہ ہے کریندے۔ میں پیا آہداں دکھیاں مسلماناں دیاں لٹیاں، بھیݨیں دا بھرا ہے زخمی سیاں۔ رت پونجھ بیمار دیاں اکھیاں دی۔ مصائب کوئی منت آلی بات ہی نہیں۔ روندا ہووے جیندا کوئی نقصان ہووے۔ تیں کیتا کمسن بھیݨ سوال، نہ در منگدی۔ شالا باقر جیویں، سݨ بھیݨ اجڑی دی ڳالھ۔ روندی ٻیٹھی ہے تے رو رو کے آہدی ٻیٹھی ہے، میکوں سہرا منگوا ݙے بابے دا۔ تیں ایہا منت اجڑی تے لاویں، ہݨ تھک پئی آں۔ انہاں قیداں توں لڳی ویساں پیو دے نال۔ مالک تہاکوں سلامت رکھے۔ صدقہ ذکر حسین دا۔ مالک جتنے عزادار ذکر پاک نیک حاجات لے کے ہن، تمام دے پورے فرماوے۔ سیداں، تہاݙا مہمان ہاں، حسین بادشاہ دا چھوٹا جیہاں ذاکر ہاں۔ جھولی چا کے تہاݙے حق اچ دعا پیا کرینداں، آمین ضرور آکھائے۔ میݙا اللہ انہاں عزاداراں کوں اتنے تک موت نہ ݙیویں، جب تک اپݨی اکھاں نال او جا نہ ݙیکھن، جتھاں علی بادشاہ دیاں مریم مزاج دھیاں کھڑ کے نہیں، بغیر چادر دے ٻہہ ٻہہ کے ٹردیاں رہین۔ واہ بھئی واہ، بھلا ہووے، سیدہ راضی ہووے، خدا تہاݙے تے رحم فرماوے۔ کربلا توں گھن کے شام تک بابا جی 36 شہر بݨدن۔ 36 شہراں دے وچ علی بادشاہ دی مریم مزاج دھی کتھائیں نہیں آکھا، پیاس لڳی ہے، مامل ٻلاؤ، میکوں پاݨی پیواؤ۔ کتھائیں نہیں آکھا، بکھ لڳی ہے، مامل ٻلاؤ، میکوں کھاݨا کھواؤ۔ میݙی سیݨ، کتھائیں نہیں آکھا، مامل ٻلاؤ، میں تھک پئی ہاں، میکوں سہی کڈھݨ ݙیو۔ سیداں، امام حسین دا چھوٹا جیہاں ذاکر ہاں، قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں، کربلا توں گھن کے شام تک علی دی مریم مزاج دھی ہکو سوال کیتے، مسلمانو چادر ݙیوو، تہاݙے نبی دی دھی ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں نوکر ہاں ہر عزادار دا۔ بی بی آہدی ہے، مسلمانو چادر ݙیوو، میں تہاݙے نبی دی دھی ہاں۔ جنہاں عزاداراں ہے نہیں کیتی، میں تہاݙے تے سوال کرینداں۔ علی بادشاہ دی مریم مزاج دھی نانے دے امتیاں توں 36 شہریں چادر جو منگی ہے، ملی وی ہے یا کوئے نہ؟ واہ بھائی واہ، واہ بھائی۔ اور بابا جی، کجھ ایسے موڑ ہن جتھاں عیسیٰ نبی دے امتیاں امام سجاد دے ہتھ تے چادراں رکھی ہن۔ انہاں لعیناں میݙے امام دے ہتھ توں چادراں کھسی ہن۔ امام سجاد دی رت ودھی ہے۔ پہلی نگاہ مسلماناں توں ݙٹھی نے، وت پھپھی دے پاسے ݙٹھا نے۔ غیرت دے مریض دی رت ودھی ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، اماں، پاوݨ جو نہیں ݙیندے، منگدی کیوں ہیں؟ بی بی رسیاں اچ تڑپ کے آہدی ہے، سجاد، میکوں سنڄاݨ، میں اوندی دھی ہاں جیندا میت ادھ رات ویلے چویا ہئی۔ بی بی آہدی ہے، سجاد، میں اوندی دھی ہاں جیندا فرشتیاں توں وی پردہ ہئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بس عزادارو، روندیاں ساریاں بیبیاں ہن شام دے زندان اچ، مگر حسین بادشاہ دی کمسن دھی پیو دیاں ݙکھاں کوں یاد کر کے کوئی وکھرا رووے ہا۔ کہیں ویلے آکھے، بابا، بابا تیݙا قاتل در منگے ہا، بابا میں تیں حسین بادشاہ دی دھی ہم، بابا میں آپے لہا ݙیواں ہا، بابا تیݙی امامت دی قسم ہے، اس ایں طریقے نال لہائیں، نہ میں سڄے سم سڳدی ہاں، بابا نہ میں کھٻے سم سڳدی ہاں۔ بابا ݙیکھ میݙے کناں اچوں تازہ خون پیا وہندے۔ بس عزادارو، روندیاں ساریاں بیبیاں ہن، مگر میݙی سیݨ پیو دیاں ݙکھاں کوں یاد کر کے وکھرا رووے ہا۔ ہک ݙینہہ اتنا رنی ہے، شام دی نگری ہل ڳئی ہے۔ اے یزید اپݨے بستر توں تڑپ کے اٹھئے، سپاہیاں آلے پاسے ݙیکھ کے آہدے، قیامت آ ڳئی ہے؟ آہدن، نہیں، قیامت دور ہے۔ وت شام دی نگری کیوں پئی ہلدی ہے؟ اے لعین آہدن، او جیڑھے سارے زندان اچ قید ہن، انہاں اچ کوئی ٻچی روندی ہے۔ اے حرامی آہدے، سݙو سجاد کوں۔ ادھی رات the time ہے، بابا جی ݙو سپاہی میݙے امام دے کول ہن، آ کے ݙیکھن تاں میݙے امام دی حالت کیڑھی ہے۔ کݨیاں آلی ریل تے میݙے چوتھے امام دا متھا ہے تے اکھاں اچوں رت پئی واہندی ہے۔ انہاں آ کے بابا جی میݙے امام دے زیور ہلائن، میݙے امام کݨیاں آلی ریل توں متھا چائے، غیرت دے مریض دی رت ودھی ہے۔ مسلماناں دے پاسے ݙیکھ کے آہدے، میݙا ناں ناوے آندا، قیدی کر کے سݙو ہا، تہاکوں نہیں پتہ، بڑی مدت دے بعد میݙے باقر کوں نیندر آئی ہے۔ سید آہدے، بڑی مدت دے بعد زندان دیاں دیواراں نال میݙیاں پھپھیاں کوں نیندر آئی ہے۔ کیوں آئے ہو؟ یزید دربار اچ پیا سݙیندے۔ سید آہدے، ٹر ونڄو، امام ہو کے وعدہ پیا کرینداں، میں دربار دے اندر پیا آنداں۔ سپاہی ٹر ڳئن۔ بابا جی میݙے امام کوشش بڑی کیتی ہے کݨیاں سمیٹاں، مگر پیو تے پتر دی ایہو جہی مجبوری ہئی۔ پیو اٹھیوے ہا، پتر کوں نال اٹھیوݨا پوندا ہئی۔ پیو ٻاہوے ہا، پتر کوں نال ٻاہوݨا پوندا ہئی۔ میݙے امام کوشش تاں بڑی کیتی ہے کݨیاں سمیٹاں، مگر کڑی نال کڑی لڳی ہے۔ پہاڑ نبوت دیاں کونجاں تڑپ کے اٹھین۔ عالیہ سئیݨ امام سجاد دے پاسے ݙٹھا ہے تے رو کے آہدی ہے، سجاد ادھ رات ویلے کن تیار ہیں؟ سید آہدے، اماں دربار اچ پیا سݙیندا ہے۔ بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، میݙا لال ادھی رات ویلے اڳیں کہیں کوں سݙیندا ہے؟ امام دی رت ودھی ہے تے رو کے آہدے، اماں نہ روا، انہاں کوں سݙیندا ہے جنہاں دے چھڑاوݨ آلا کوئی نہ ہووے۔ اماں اساں بے وارث ہیں، اماں اساں مسافر ہیں، اماں اساں پردیسی ہیں، اماں اساں انہاں دے قیدی ہیں۔ اچھا میݙا لال، جتنی دیر تیکوں دربار لڳسی، میں زندان دے دروازے تے کھڑ کے تیݙا انتظار کریساں۔ بس عزادارو، میݙا امام ایندے تخت دے سامݨے آ کھڑے، الائے اپݨے تخت توں اٹھے۔ اے آہدے، سجاد جیڑھی روندی ہے، تیݙی کیا لڳدی ہے؟ سید آہدے، ظالم حیا کر، اتھاں کوئی ہک روندی ہے؟ آہدے، نہیں، جیڑھی بابا بابا کر کے روندی ہے۔ سید آہدے، میں غریب دی بھیݨ ہے۔ آہدے، چپ کرا۔ سید آہدے، بابے دا سر ݙے۔ کڑیں آلے ہتھاں تے میݙے امام پیو دا کٹیا ہویا سر وصول کیتا ہے۔ بابا جی زندان دے اندر آئے، میݙی سیݨ دے ناں سݙ مارس۔ بی بی آہدی ہے، سجاد تیݙی منت کریندی ہاں، بابے دا سر میݙے سینے تے رکھ چا۔ آہدی ہے، سجاد بابے کوں آہدی ہاں، مدینے توں تھک پوندا ویں، شام اچ میں تھک پئی ہاں۔ واہ بھائی واہ۔ بس عزادارو، میݙے امام نے پیو دا کٹیا ہویا سر بھیݨ دے زخمی سینے تے رکھا ہے۔ میݙی سیݨ دیاں اکھاں بند ہن، رسیاں آلے ہتھ پیو دے سر اچوں ولائنس، جیڑھا پہلا ویݨ کیتس۔ اگر ہے کرو تاں سݨاواں پہلا ویݨ کیڑھا کیتس۔ سر سینے تے آیا ہے، پہلا ویݨ آہدی ہے، بابا اے ݙسا تیݙیاں رڳاں کیں کٹین؟ ݙوجھا ویݨ، بابا جے تیکوں مارے او پورے راہ سجاد دی کݨ تے سطراں لکھیاں ہن۔ تریجھا ویݨ آہدی ہے، بابا اکھاں بھال، میݙے کن زخمی، میݙی کنڈ زخمی، میݙے رخسار زخمی۔ یا سیدا سر دا ماتم او کرے جینوں علی دیاں دھیاں دا زخمی سر یاد ہووے ہا۔ غیرت مندو، عجیب مقدر ای پیو تے دھی دا، پیو ملݨ ڳئے، دھی دی مک ڳئی آ، دھی ملݨ ڳئی ہئی تاں پیو دی مک ڳئی آ۔ غیرت مندو، پیو دے سر نال ڳالھیں کریندی رہی ہے، میݙی سیݨ دیاں اکھاں بند ہو ڳئیاں نا۔ ہر پردہ دار دے لباں تے جاری ہوئے، انا للہ و انا الیہ راجعون۔ یا سیدا، غیرت مندو، بیمار کڑیاں آلے ہتھاں تے رسیاں آلی بھیݨ دا میت چایا آ۔ شام دی تریجھی ڳلی دا موڑ پیا مڑدا ای، ترے وستیاں شام دیاں کول ای ہن۔ آہدین، مسافر اے ݙسا رت کیوں ودھ ڳئی ہے؟ امام فرمائے، نہ رواؤ، میݙی زخمی بھیݨ مر ڳئی ہے۔ آہدین، مسافر دستور زمانہ ہے، میت دا منہ ݙیکھݨا ثواب ہے۔ مسافر منت لا، بھیݨ دے چہرے توں کپڑا ہٹا، اساں زیارت کریندیاں آیاں۔ سر تے ہتھ رکھو، میں آخری ویݨ کرینداں۔ غیرت مندو، باقر پھپھی دے چہرے توں کپڑا ہٹایا۔ امام دی رت ودھی ہے، عورتاں کنڈ کر ڳئین نا۔ آہدین، قیدی کیہو جیہاں بھرا ایں، بھیݨ زخمی آوی، علاج نہ وی کرایا۔ امام دی رت ودھی ہے، فرمیندن، نہ رواؤ، ایکوں پیو دا قاتل مریندا رہیا۔ سید آہدے، ایکوں پیو دا قاتل کہیں ویلے سینے تے ماریا، کہیں ویلے کنڈ تے مارے۔ اللہ اللہ۔ 6 دسمبر سالانہ مجلس فضا ڈیرہ مہر سلطان سپرا نزد پل وینوئی، جس دے وچ جناب زوار ملک علی رضا کھوکھر ساہیوال، قاضی وسیم عباس ملتان، سردار غلام عباس جپا، سردار رضوان حیدر قیامت، سید علی رضا شاہ صاحب تونس خیل، سیم رضا نوتک، ملک نیاز عباس جوئیہ، جناب ملک غلام جعفر رضا گڑھ موڑ، چوہدری آزاد حسین گجر، سید نارائن عباس بخاری، ملک حسن رضا ہاشم ہوری، ملک دے نامور ذاکرین عظام اور علماء کرام خطاب فرمائسن۔ 29 نومبر بامقام ڈیرہ مہر نذر عباس چوہان، پنج چک یارو والا، جس دے وچ سید مشتاق حسین شاہ صاحب جھنگ، جناب محمد نقی عباس نقوی جھنگ، عامر عباس شورکوٹ ہوری، ملک دے نامور ذاکرین عظام خطاب فرمائسن۔ تہاݙے سامݨے اس دور دی مایہ ناز ہستی، شہنشاہ فضائل احمد صاحب، مصور غم قبلہ و کعبہ، سید عمران حیدر کاظمی بورے والا۔ ایذ مرہم گھر پہ لگاتے ہیں جو عباس کا پرچم، ہم گھر پہ لگاتے ہیں جو عباس کا پرچم۔ وجہ کیڑھی ہے کہ شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے۔ او آہدا ہے، ہم مست ملنگوں کو کسی کی نہیں ضرورت، عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے۔ نعرۂ حیدری۔ اللہ امام حسین سید زادے دی زندگی دراز فرماوے۔ عزت کریندن مالک ہور عزتاں ݙیونے۔ میں سید ہاں، گھر حشمت میرالی اچ ہے۔ اے امام حسین دی قبر ہے۔ جو قبر سمجھیندے ہو نا، میرے علاقے دے وطن دے بندے ٻیٹھے ہن، میں امام بارگاہ دا متولی ہاں۔ پردے دی ضرورت ہے، چار دیواری بݨاوݨی ہے۔ جتنے مومن ٻیٹھے ہو، حق سید سمجھ کے میں سید دی تھوڑی تھوڑی حوصلہ افزائی چا کرو۔ سید زادیاں دا پردہ بݨ ویسی، اے دا اجر تہانوں ماں حسین دی ضرور ݙیسی۔ بآواز بلند تر صلوات۔